وي يا حسن فيك لك الخير ويلي عليك لك لاباس الحمد لله العافيه مرحبا Moi, j'ai pas vu le trig. Oui. Je la découvre pour la première fois. نكتشف العمل تاعك. ما تبغيش لي تيلي. Ou la première fois نكتشف. Enfin, نكتشف non. ربما elle révèle quelque chose. تكشف على حاجة. C'est très important parce que à partir de les hauts plateaux ou la قبل les hauts plateaux, Mdia, Ourouh. الجزائريين اللي ساكنين في الجنوب مهمشين سياسيا مقصيين ومهمشين اجتماعيا مهمشين اقتصاديا منسيين ثقافيا كي نهضروا على السكان تاع الجنوب يقولوا لها الناس كرامة انتم ريحوا غير كرامة ما ديروش سيبورت با ساريما جوستومون مي سي سي سا سكون دي دو لا ديسكور لو ديسكور لا بيرسيبسيون كون ا دي سود سي تادير ما تهدموش لا بالسياسه لا بالثقافه لا صحيح سؤالك حسن ما تروحوش داخل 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 المعترك الاقتصادي ولا السياسي ولا الثقافي ولا الاخر سي نوتر فو تاع توس وي لا بريس لو بوفوار بوليتيك توس توس اون فوا با لو سود سي بور سا سي بور سا سي بور سا C'est pour ça qu'il est bizarre. Sincèrement, c'est le temps de faire une manière sans arrière-pensée. Nous, le temps que nous avons fait, le temps que nous avons fait, c'est pas possible, nous avons fait. Parce que nous avons fait le work, nous avons fait la route, nous avons fait le. Je parle pas de toi ou d'Abd. De manière générale, nous avons fait le Zaïr fait le Chamel. Tout, ce qui, tout doit venir du nord. Alors, alors on a du génie dans tous les domaines le sud. Moi, je voudrais qu'elle ne quitte pas le sud, جيد هذا طلب ومع باليش الضيوف تاعنا راشد مكاز نعم راشد مكاز وسليم اغار واش راكم في انا شفت البروفيل تاع اليوم هو يتفضل سليم انا باك نتبع لي سيري سي اون سيري كي ايتي برودويت بار يحيى مزاحم و سيا دون لا سيري هذه الطريق يدير فيها كاع اللهجات وكاع ديزون لي كوميونيتي تاع الجزائر سيتادير القبائلي صحاب السود صحاب الاست الويست دونك je pense que c'est le patchwork ou la mosaïque تاع الجزائر وهذا شيء مهم جدا tout ça dans une voiture c'est ça le plus important je pense que l'idée elle est ingénieuse ou qu'il y a ce genre de sitcom parce que c'est un sitcom short programme de 7 minutes je crois qui reflète un petit peu la société algérienne Rachid Nikaz على بالكم بلي مشيت انا في الصحراء على بالكم بلي كان والو كان صاله تاع السينما في بشار بك كاين إليزي ما كان والو تمرسة ما كان والو عين صلاح ما كان والو تيدوف ما كان والو يعني وين رانا عايشين يا دي طالون يا دي جيني لاباغ الحمد لله ما شاء الله لا بروف بزاف مواهب ولو كان ما جاتش بالورقلا اللغوات واللغوات الجزائر ما يصرى لك حتى حاجه كان ولا ما كانش يعني ما كانش لي بوسيبيليتي يعني باش تقدري يعني تبين دير واحد عندي سؤال اذا سمحت لي تفضل معنا ريما مثلا اسكو قادر دعم ريما مثلا باش دير انتاج فني معين انا نقدر ندعم اي واحد في الجزائر لا ريما بالخصوص علاش لا بيان سور افيك غون بليزير علاش لا افيك غون بليزير مشيت